السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مرحبا بكم أزول في الناون. اليوم إن شاء الله راح نشوفوا مع بعض واحد البسكوي اللي كاع نحبوه. دونك بسكوي مولي تاع زمان لا فغي غوسيت تاع البسكوي مولي. دونك في هذه الوصفة نحتاجو 3 حبات بيض، قرصة ملح، 100 غرام سكر، 50 غرام مايزينا، و30 غرام فرينة. وهنايا راح نستعمل لا جولي تاع العنب اللي كنت درتها معكم في الفيديو سابق. دونك dans cette recette on aura besoin de 3 œufs, 100 g de sucre, une pincée de sel, 50 g de maïzena et 30 g de farine. Et moi j'ai utilisé de la gelée de raisin, mais vous pouvez faire de la confiture que vous voulez. Donc là je mélange les œufs avec les jaunes d'œufs avec le sucre. هنا نضرب الصفار البيض مع السكر حتى يطلع شوية، من بعد نضيف الفرينة والمايزينا. دونك لا جو راجوت لا فارين et la maïzena. Je mélange le tout bien. Au début je mélange tout doucement. دونك نخلط هذوك الفرينة والمايزينا مع الصفار والسكر، ومن بعد نضربو بياض البيض حتى يتضاعف. Donc là, je bats mes blancs d'œufs, voilà. Et après, je rajoute les blancs d'œufs au mélange farine et jaune d'œuf et sucre. Donc là, j'ai mis une petite quantité pour... là, je mélange bien. هنا نخلط مليح. بعد هذا نزيد بشوية شوية ونروح غير بالعقل. Donc là, je mélange, je vais tout doucement. Donc là, il faut le faire délicatement, sans casser les blancs. هنا نروحو بالعقل برك مع البياض باش كي طيب لنا البسكويت تاعنا ما يهبطش. هنا خديت مول تاع السيليكون، بون انا دهنتو من باب الاحتياط. Donc là j'ai pris un moule en silicone spécial biscuit roulé. Donc mais après vous pouvez faire un, un, un plateau que vous avez pas obligé en silicone. هنا donc là on étale bien la pâte. هنا دوك نفرشو مليح العجينة ديالنا حتى تكون على سمك واحد. Donc là on l'a bien lissé le dessus avec une spatule. Après donc on tapote notre moule et puis on met au four déjà réchauffé à 150 degrés thermostat 5. Donc on laisse cuire 15 minutes. Donc كنا سخنا الفرن تاعنا على درجة 150 درجة، يعني ترموستا 5. خليناه طاب لمدة 15 دقيقة. بعد هذا نحيه وهو سخون. أنا حكمت ورق طاي. Donc j'ai pris une feuille de papier cuisson. Donc vous pouvez utiliser aussi un torchon humide propre pour l'enrouler. Donc moi j'ai mis un peu de sucre pour donner un petit côté croustillant. Donc là j'ai démoulé mon gâteau. Donc هنايا نحيت الجاتو ديالي. donc كما راكم تشوفوا تنحى فاسيلمون، تنحى بكل سهولة وهو سخون. تروليوه باش يشد هذيك لا فورم هذاك تاع لو بسكوي غولي. donc là on roule notre biscuit encore chaud et on le laisse pour qu'il le tient la forme. donc نخلوه حتى يشد روحو à peu près 10 minutes. moi je l'ai laissé 10 minutes pas plus.
Donc là, je l'ai démoulé pour mettre ma gelée. Donc vous mettez la confiture ou ce que vous voulez. هنا دوك راني عاود حليته. ندير لا جولي ديالي نطليها كامل على سطح البسكويت ديالي. هنا راكم تشوفوا دونك الصورة راهي توضح كلش. نتمنى فقط انه ان شاء الله تجربوا هذه الوصفه. انا هذه الوصفه لا غوسيت هذه معتمده عندي من منذ زمن، يعني ما نبدلهاش. علاش؟ باسكو وصفه سهله والمقادير تاعها ساهلين، ويعني مقادير بسيطه، وبسكوي ناجح يعني كيما البسكوي اللي كنا ناكلوه زمان. نفس البنه وخفيف، وتوجدوه في يعني بسرعة، حتى مثلا يجيكم ضياف على غفلة ولا في 15 20 دقيقة وهو وجد عندكم. تقدموه للضيوف تاعكم وما عندكم ما تحشموا به بانه ما شاء الله. لو كان تحطوه للضيوف تاعكم يقول لكم هذا ما خدمتوش في الدار، شريتوه برا. دونك هنايا خلاص راح نديروه في صحن التقديم. هنا دوك درت عليه بيان سور سكر غلاس. التزيين دائما معروف، يعني البسكوي يقولي دائما نزينه بسكر غلاس. دونك لا جي saupoudré avec du sucre glace. هاكو تشوفوا راني نقطع فيه، يتقطع فاسيلمون مع فيه المايزينا بلوس كو لا فارين، دوك يجيكم خفيف يدوب في الفم. دونك سي ان بسكوي كي تري ليجي. Vous pouvez voilà le consommer avec une glace. Voilà, par exemple une glace à la vanille ou une boule avec de la chantilly ou une crème anglaise. Ou avec une tasse de thé ou un café, pourquoi pas. En tous les cas, c'est un régal. J'espère que vous allez refaire la recette. Et j'espère bien que, voilà, que vous allez suivre ma vidéo jusqu'à la fin. إن شاء الله تتبعوا الفيديو تاعي حتى للآخر، لأنه هذا مهم جدا للقناة ديالي. نتمنى اللي ماشي مابوني يتابعونا في لاشين، وإن شاء الله نتلاقاو في فرصة أخرى. والسلام عليكم.